کہ دیر کو نیات، فون یا جنانی۔ شیو نمبر نہ لگے۔ آئی جندی پیداگے وا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے طبیعت مبیعت برابریں؟ خیر وشیں۔ تو ڈنی روگا ئے؟ ما او ما روگا آں۔ تو گڑا روگا ئے مندا قبضہ کنے؟ انشاءاللہ۔ نو مے قوم دگہ پی جتا، اشتی تو مندا قبضہ نہ کنے، گڑا ادا واپسی میا۔ وش چوڑ ما روگا آں۔ نور، منی یک گپے گوش دار، اگاں تی مات پتاں جست کو من چی جواب بدیاں؟ اگاں منی مات پتاں جست کو کہ نور کجا شتا، بگو جتا دگہ ملکیا شش ہپت روچا بعد کے۔ تو گڑا واپسی کائے؟ اگاں منی واپسی حال کے، اگاں منی مرگے۔ جانے بشیر شودا، کنٹانی شاد مینا، من دوست دل برینا، من دوست دل برینا، دستاں گسم برینا۔ جانے بشیر شودا، کنٹانی شاد مینا۔ ہاں گونڈو، تو نشتگے پریشان ئے اے وشیں موسم ءَ؟ اڑے مئے مند مرچاں سک وشیں، جمبریں موسمے، آپ تچگاں، اڑے گندے چو وشیں۔ راست گوشے، مئے مند مرچاں سک وشیں، باز بدلتا۔ مئے مندا وڑا یکے ببا، تو چی کنے؟ ما جنگ کناں۔ دنیگا تو کسانے، جنگ بے۔ من دل مزنیں۔ تئی جند کسانیں، تئی دل گڑا کجا مزن بی؟ گڑا تو جنگ کن۔ ما گڑا جنگ بکناں، جنگ بباں گڑا۔ تئی بیراں مزن باں گراں۔ او تو مزن بے، بارے چی بی چی نبی۔ الم بیراں گراں تئی۔ اے رنگی وعدہ بازینیا کتا، بلے وتی وعدہ پورا نہ کتگاں۔ منا بلوچ وعدہ ایں، ترا سنگت نی؟ سنگت ہستیں، سنگت بلے ادا نیاں۔ سنگت کجا ایں، کدی کایاں؟ درچک گلے بگندی کہتیں، چو وسرا نہتیں۔ تئی گپانی مطلب ما سرپد نہ بیتاں۔ دنیگا تو کسان ئے، گپانی مطلبا سرپد نہ بے، وہدے کہ تو مزن بے، گپانی مطلبا سرپد بے۔ بریں موسم جمبریں، ہور بی گتے، بریں لوگا۔ بیا او سرگوات من بار تو زرکا، بار تو زرکا۔ بازیں مردم آسی دیتکا، ہمے دابا، ہمے دابا۔ مالے گل دپا سر کن فقیران برو۔ مالے گنج درا سر کن فقیران برو۔ بیا او سرگوات منا زیر گوں زہیران برو۔ بیا او سرگوات منا زیر گوں زہیران برو۔ قدرت شو۔ شیمے استاد نور کے گانے اس کو درد شو۔ استاد نورخان گانا بازیں گریوائینتا، بازیں وشاں کتا۔ عبدالعزیز مرچی تی جان استاد نورخان گانا بچارے۔ چمنا پیش منی دوست اگاں سر گپتے۔ تو وتی وطنا درآمدانی کرا بہا کنگا ئے؟ ہاں، ما زمینا بہا کنگا ئے، بلے ترا چی؟ تو زمینا بہا کنے روئے ڈنی ملکا، اے کش کرانی ہمسایگانی حیالا بدار۔ تو زمینا شانی کرا بہا کنے، اے دگہ لوٹانی، دگہ لوٹانی، اچو تعداد بڑان کن، آہستہ آہستہ مئے گلزمینا بران کناں اے۔ وتی دستا وتی وطنا درآمدانی کرا بہا کنے، وتی دستا وتی وطنا درآمدانی کرا بہا کنے۔ تو کمو اینگو آنگو بچار من چچو زیبائیں، تو کمو اینگو آنگو بچار من چچو زیبائیں۔ تو انگتا نشتگے وتی وطنا بہا کنے۔ ہو، اے ملک ءَ چی ءَ ستکگیں نا، مرد رو ڈنی ملک ءَ مانگو آرامے کا شریں زندگی گوازینی، اے ستکگیں ملک ءَ چی ءَ؟ یک شاعرے گوشی، منا سر ظاہرا مچار، ما تہا باز پرشتگاں۔ گلزمین ءِ سرے نندوکیں انسان پہ تئی پیمے بباں، گڑا ما کجا تہا نہ پرشیں؟ کورو گیاب و کلگ، کوہ و دمن بہا باں۔ کورو گیاب و کلگ، کوہ و دمن بہا باں۔ جائے تمن بہا باں، جائے وطن بہا باں، جائے تمن بہا بیا زمین نہ گیشینی، زمین نہ بزیر بیا۔ من چو زمین نزیراں، اے مرد کر گپاں باز سمجھ مانا، باز درد مانا، وش وڑا۔ کلام بگیش پیا، میٹیں بات۔ او مرد کر، بیا لکل تا کام کنا، او مرد کر، بیا لکل تا کام۔ آ، وشیں آپے۔ کلام بگی شپی مار نیشتے زمین ٹکرا بہا بکنے، نوکی بائیسی بزیریں، ون ٹو پائپی، چپلاں نوک بکنے، شپی مار نیشت۔ بگی شپی مار نیشتے، ون ٹو پائپی بزیریں، زمین کو بہا کنگا تے ہمدا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو گندگ مند مردمے نئے؟ او، ما مندے نیاں۔ تو شپی ءَ پجا کارے؟ او، اے کڑیل ءَ کئے پجا نیاری؟ او، اے اتر بلائیں کڑیلے کاں، یکے زمینی بیا بی ہمودا سریمانے، یکے دگہ ڈگارے اڈ کنگ بی ہمودا سریمانے، یکے چیزے کنگ بی ہمودا سریمانے، اے اتر بلائیں کڑیلے کاں۔ ما انچو دیر پیداگاں شپی کشگا، تو من شپی ایڈریس ءَ دات کنے؟ او، من ترا شپی ایڈریس ءَ دات کناں، تو منی چی نام دئے؟ من ترا 2 لکھ کلدار نام دیاں۔ 2 لکھ کلدار؟ 2 لکھ کلدار ہچ نہ بی۔ شر پرواہ نے، برو 4 لکھ کلدار۔ 4 لکھ کلدار؟ 4 لکھ کلدار جوڑی و چپل و یا ون ٹو پائپی باں۔ شر اڑے شپی ایڈریس ءَ بگو۔ شپی ایڈریس ءَ ترا گوشاں، ہمے 4 لکھ کلداراں بیار۔ 4 لکھ کلدار نی من گون نیاں۔ تو مجید ہوٹل ءَ زانے؟ مجید ہوٹل ءَ من زاناں، او ما آئیگا ہمودا چاہ و آپے وا۔ گڑا شریں زر منیگا ہمودا بیار۔ شر خدا حافظ، من شتاں۔ او اڑے بلوچ، 4 لکھ کلدار واسطہ وتی براتا کوشارین، بلے منا چی، من توکا سوب کن، پیداگیں شپی تی موت۔ او، یا ما جذباتی مرد کاری پیداگی۔ ماہ پدا ماہ گر گرانے، اگاں ماہ پدا ماہ گر گرانے۔ او، اچو جذباتا، ننگ وتار کوشش ننگ دیا کہ کشی۔ چادر چوکو، بنگو بلکہ تو پنگے کشگے۔ شرکم گانا مٹ کو، استاد نورکان گانا او، مرچی پدا من استاد نورکان گانا بچانی۔ من والا عیدے نہیں، ترا چی تو بر دارا چی مر لوگا۔ شپی توے؟ او شپی منا۔ مند مال توے؟ او مند مال منا، زان ترا کارا۔ منا وتی قوما را داتا مند قبضہ کنگا، مرچی ما مندا قبضہ کنا، ترا زامی جنگی گیں بجاں۔ تو مندا قبضہ کنے، ما تیوں دست نہ بستگاں تو مندا قبضہ کنے۔ مارا وتی قوما پشت کنزگے سوج نہ داتا، مارا وتی قوما دیم کنزگے سوج داتا۔ منا وتی قوما گوشتا، اگاں مندا قبضہ نہ کنے، وتی ملکا وڑا میا۔ مندا برے، تو اتکے مندا برے، تو مند بروکے بہ بار مند مچی۔ وتی مندا بدے شتریں، وترا مکوشارین۔ ما وتی مل پازل ءِ مندا شمے رنگیں درآمداں دات نہ کناں۔ او مند بروکے، تو مئے مل پازل ءِ مندا برے، بیا بر مندا۔ شترے آرمان، آرمان۔ آرمان تو شما مندی، مند استنگی دات نکنے، منا یلو کن۔ جلدی آرمان نے تو۔ اے مندا زنا چیا شما دات نہ کنے؟ اے مندا مل پازل ءِ یاد استاں۔ اے مندے ندارگ، اے مندے کوہ یلا کنگ نہ باں مئے دستا، شمارا داتے نہ کنی۔ نی تو وتی ملکا روئے، وتی قوما تو چی جواب دئے وتیگا؟ ما یک گپے ترا پیسرا گو، منی قوما گو تو مندا قبضہ نہ کنے، اے ملکا ترا جاگہ نے، پدا واپسی ہمیا۔ اے قوم ترا چیے، تو ہچ وتا نزانے۔ اے قوم ترا چیے، تو ہچ وتا نزانے۔ دنیا روانی دیما۔ منا ترا گونا پہ دگری کشگ واستا، بلے ما آ کشت نکو، وتارا وت کشت کناں۔ اگاں ما برواں وتی ملکا، آ من کشاں، شتریں ما وتارا وت کشاں۔ اے قوم، اے قوم ترا چیے، تو ہچ وتا نزانے۔ اے قوم ترا چیے، تو ہچ وتا نزانے۔ دنیا روانی۔ گونڈو، من ترا مدام گنداں تو نشتگ ئے پریشان ئے، چی واسطہ؟ منا اڑے کماش یاد ات، آ کہیرا گندے، منا مدام گوں رستن گوں ایراتا۔ تئی کماش کجی؟ دنیا یل کو۔ تو اے گپ کتاں، لہتے منا وتی کماش ءِ گپ یاد آتک۔ شپا ما لوگا نشتگ اتیں، ما کسان اتاں۔ کماشا گو برو کاپر دیما تپرا بیار۔ من گو من نرواں، منا ترسی۔ چی پو ترا ادا روگ ترسی؟ من گوشتہ ترا رمگے دیاں، رمگا کناں۔ من گو من دنگا کساناں، رمگ زور جاں ڈگاراں رو، وہدے کہ من مزن باں، ای من رواں رمگا۔ چی وہدے کہ تو مزن بئے، رمگ گتے گیشتر بیان کن، گتے ڈگاراں رو۔ من گو کہ وہدے من مزن باں، من ایکو نرواں، دو سے سنگت براں گو چاریں نیمگ گٹے کنیں۔ کماشا گوں چی گو؟ کماشا گو تو گپا گرگ نہ بئے۔